کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ثلاث من کن فیہ وجد حلاوۃ الایمان۔ سے چیز اگر یک مردمی توکا بہ باں، یک مردمی طبیعت توکا، مزاج توکا بیایاں، تو آ ایمان مٹاسا، ایمان شیرکنیا، ایمان لذتا، ایمان سرورا آ وتی دل توکا محسوس کن۔ آ کجام سئیں چیزاں؟ ان یکون اللہ و رسولہ احب مما سواہ، کہ اللہ و اللہ رسول درستیں چیزاں چہ زیادہ انسان دوست بہ باں۔ دومی چیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یحب المرء الا للہ، مردما یک انسانانی گوما یکی دوستی کن اللہ ذات خاطرا۔ سیمی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہما مردم کہ آ اسلام توکا داخل بتا، پدا کفر توکا روگا ہنچو محسوس کن کہ گویا کہ آ آس توکا دور دیگ بی، ہمینچو آئی دل توکا کہتے ہیں۔ آس توکا یعنی دور دیگ وشتر بی آئیا کہ پدا اسلام یل بداں، کفر توکا بروتیں۔ اے سئیں چیز انسان توکا کاینت تو انسان ایمان مٹاسا وتی دل توکا محسوس کن۔ یکی سئیں چیزاں چمشے کہ اللہ و اللہ رسول درستاں چہ زیادہ یا دوست بہ۔